ناظرين ڪاڇي جي ڀلوڙ شاعر ۽ فنڪار امام علي زنگوجو زنگيجو جي گهر ۾ هينئر اسين موجود آهيون. امام علي زنگيجو گذريل ڪيتري ئي عرصي کان هيپاٽائٽس سي ۽ پتي جي پٿري سبب بيمار آهي. 11 ڀاتين جو واحد ڪفيل آهي. گذريل ڪيتري ئي عرصي کان هڪ کٽ تي لاچار پيل آهي. امام علي زنگيجو درزڪو ڪم به ڪندو هيو پر لاڪ ڊائون سبب هو هن وقت تمام فاقاڪشي واري صورتحال ۾ آهي. اچو تن سان ڳالهه ٻولهه ڪريون ته هو هن وقت ڪيئن زندگي گذارين پيا. جي سائين مان شاعر فنڪار امام علي زنگيجو ڪيتري عرصي کان بيمار آهيان مان درزڪو ڪم ڪري پنهنجي نو ٻارڙا ۽ بيواه امڙ جي گهر ڀاتين جو واحد ڪفيل آهيان ڪمائڻ وارو مان هن مهل لاڪ ڊائون سبب هن بيماري سبب ڪنهن به ڪم ڪار ڪرڻ جهڙو نه آهيان. مان بلڪل تنگ دستي ۾ آهيان. منهنجا ٻچا فاقه ڪشي ڪٽڻ تي مجبور آهن. مان درگاهن تي محفلن ۾ ڳائي وڄائي پنهنجي ٻچن جو گذر سفر ڪندو هيس. هاڻي مان بلڪل تنگ آهيان. مان وس وارن کي اپيل ڪندس ثقافت جي وزير سائين سردار شاهه ۽ اسان جي فنڪارن جي تنظيم آسا آسا تنظيم کي مان گذارش ڪندس اسان جي آسا جو چيئرمين بابا غفور سومرو، استاد الطاف حسين کيچي، برڪت وڌو ٻيا جيڪي اسان جي آسا جا عهديدار آهن ۽ اسان جي ضلعي جو صدر پير بخش چانڊيو مان انهن کي اپيل ڪندس ته خدارا منهنجي زندگي بچائن ۽ منهنجو علاج ڪرائي مان پنهنجي ٻچن سان خوش گذارڻ چاهيان ٿو. مان تقريبن تمام گهڻو پريشان آهيان. مان وس وارن کي اپيل ڪندس منهنجو علاج ڪرائي منهنجي زندگي بچائي وڃي. دوران ابا منهنجو ٻچو چاق نه آهي پنجون ڇهون سال اٿس بيمار آ اسان 11 ماڻهو گهر ۾ آهيون کارائڻ وارو اهو هڪڙو وڏڙو ٻيا سڀ ننڍڙا آهن صفا منهنجو ٻچو چاق به نه آهي ڪم به نٿو ڪري سگهي ننڌڻ ڪو ڪير ڪونهيس ڪو الله کان سوا الله جي واسطي منهنجي ٻچي جي زندگي بچايو منهنجي جي علاج ڪرايو منهنجي کي کاڌي جي ڪا ڪجهه ڏيو الله جي صدقي منهنجي عرض اٿئو ننڌڻڪي جي. ان ڳالهه جي آهي ته ثقافت کاتي سنڌ ۽ سنڌ سرڪار ۽ سرندي وارن کي گهرجي ته امام علي زنگيجو جي علاج ڪرائي سندس انهن جي بيچيني دور ڪئي وڃي. ڪئميرا ٽيم سان گڏ حنيف رودناڻي، ميرانٽي نيوز، ٽنڊو رحيم خان.